السلام علیکم، تساں ݙیہدے پئے بھائی محسن بھٹی ولاگز چینل۔ ساݙے چینل کوں لائک کرو، پہلے ڈال والی گولی لازمی دباؤ۔ تے میں محسن بھٹی دا چھوٹا بھائی حافظ محمد صابر۔ تے بس اڄ بھائی ہوراں سیویاں کریندے پئے ہن۔ عید آ ڳئی ہے، بھیݨ بھراواں نوں، پھوپھیاں ماسیاں نوں تانگھ ہوندی ہے بھائی ساݙے بھراواں دے گھروں یا رشتہ داراں دے گھروں عید آسی۔ ہݨ اساں پہنچ چکے ہیں جی سیویاں تے۔ اے تہاکوں سیویاں ݙکھیندے پئے ہیں جی۔ اے ہک منجا بالکل مکمل تھی ڳیا ہے۔ تے ݙیکھو، تے ݙوجھا منجا وی ادھا تھی ڳیا جی۔ اے تہاکوں چیک کرا ݙیندے ہیں۔ اے گھوڑیاں دے سیویں، عید دی ٻہوں وی آئی پی شے۔ اے تہاکوں ݙسدی پئی۔ ایندے وچ ستھرا گھیو تے شکر مل ونڄے تاں میں آہداں بس ایویں ستھرا گھیو بݨ ویندا۔ تے اے سیویاں چیک کر گھنو۔ محسن بھائی ہوراں نال ڳالھ کریندے ہیں۔ محسن بھائی، حسن بھائی، اے سیویاں بݨیندے پئے ہن۔ حسن بھائی پیڑیاں ݙیندا پیا، محسن بھائی گھوڑی گھڑیندا پیا محسن بھائی۔ اساں ہر سال کریندے ہیں سیویاں۔ اے رجب بھائی ہوراں کی اٹا بݨیندا ٻیٹھا رجب بھائی۔ کیا ہے، کیسے ہو؟ اے رجب بھائی، کوئی پیغام ݙیوݨا چاہندے ہو تاں کیمرہ حاضر ہے۔ پیغام اے جو اساں سیویاں بݨیندے ٻیٹھے ہیں، تمام معزز صارفین کو اطلاع کی جاتی ہے کہ سیویاں بݨاون، اپݨے رشتہ داراں کوں ݙیون، کیونکہ اس نال تعلقات ودھدے، مضبوط تھیندے۔ ساݙی ݙاݙی ݙاݙے دی اے ریت ہے۔ اس وجہ توں تمام معزز صارفین کو گزارش ہے کہ سیویاں بنائیں اور اپنے رشتہ داروں کو دیں اور آپ بھی خود کھائیں۔ اچھا، اے جدی پشتی توں کم آندا پیا جی؟ جی ہاں، جی ہاں، جدی تے ول تے پشتی توں کم آندا پیا۔ اچھا، حسن بھائی کول آ ڳئے۔ حسن بھائی، تساں کوئی پیغام ݙیوݨا چاہندے وے تاں کیمرہ حاضر ہے۔ میں بھائی پیغام ݙیوݨا چاہندا کہ اے دھیاں بھیݨیں کوں تانگھ ہوندی ہے بھئی ساݙے پیکاں دے گھروں عید آسی۔ جی۔ کیونکہ او انتظار کریندے کس ٹائم ساݙا بھتیجا یا بھائی ساکوں عید ݙیوݨ آسے۔ جی، جی۔ تے پھپھو ہوراں کوں تانگھ ہوندے بھئی کس ٹائم ساݙے بھتیجا یا بھائی دے گھروں عید آندی ہے۔ ایہا گزارش ہے کہ اپݨیاں دھیاں بھیݨیں کوں خوش رکھا کرو کہ ہر سال انہاں کوں عید ݙتی کرو، کیونکہ بھیݨیں کوں صرف پیکاں دا ماݨ ہوندا ہے، ٻیا کجھ نہیں ہوندا۔ اے ہݨ محسن بھائی دور آندے پئے ہیں جی۔ اے محسن بھائی، کوئی پیغام ݙیوݨا چاہندے وے جی؟ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرساں ساݙی ویڈیو تہاکوں ٻہوں چنڳی لڳدی ہوسی۔ تے جئیں جئیں بھرا سیویاں کھاوݨے ساکوں کمنٹس وچ ݙسیسی۔